ٹھیک ہے بھائی سلیمہ۔ اے تصویراں کیوں بݨیندے پئے ہر چیز دیاں؟ اے فیصلہ تھیسی لیبارٹری جو وی صحیح بݨائے چھوڑے یا جے غلط بݨائے تے تیݙی تصویر ہی نہ بݨیندے پئے۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ آلی ویڈیو زبردست بݨسے، بڑی بیوٹیفل تے ٻہوں اچھی ویڈیو ہے، کیونکہ اڄ اساں ڳئے ٻیٹھے سردار اے ڈی فیصل صاحب دی خیرات دا پروگرام ہے تے اڄ اساں اتھاں ڳئے ٻیٹھے سے تے اتھاں اساں پہنچے سے ہݨ، کیونکہ اے ڈی صاحب دی بڑی بڑی مہربانی ہے، بہت احسان ہے جو اساکوں موٹر سائیکل تے چوائے تے بندہ بھیجے سے، اساکوں چا ڳئے تے اساں ہݨ ہیں ٹائم اتھاں پہنچ چکے سے۔ تے چڑھوا جیڑھا اپݨا کم شروع کیتی کھڑے، دیگاں پکدیاں پن۔ اے ݙیکھو ناظرین، دیگاں پکدیاں پن تے او دیگ پکیندا کھڑے، کیونکہ ہک میرے خیال زردے دی دیگ پک چکی ہے، پلا دی دیگ پکدی پئی ہے تے کافی لوک انتظار ٻیٹھن خیرات دی کہ او خیرات کیا ٹائم کوں شروع تھیسے۔ انشاءاللہ جوں ہی دیگ لہہ ویسے پلا آلی، اوں توں بعد اے ڈی صاحب فوری دیگ جیڑھے چلاوݨ شروع کر ݙیسن، خیرات چلݨ شروع تھی ویسے۔ تے ساݙے کٹھے اڄ ساݙا ہک ٻیا سوہݨا تے مٹھا تے پیارا بھرا سلیم احمد گوپانگ صاحب وی خیرات تے آئے ہوئے ہن۔ تے او وی بڑا پیارا بھرا ہے ساݙا، ٻہوں محسن ہے ساݙا۔ تے اساں اے ڈی صاحب دا تہہ دل توں شکریہ ادا کریسوں کہ اڄ انہیں ساکوں اتھاں انوائٹ کیتے، سݙیس۔ تاں بہت بہت مہربانی اے ڈی صاحب۔ شکریہ تہاݙا۔ فیصلہ تھیسے لیبارٹری اچ، جو وی صحیح بݨائے چھوڑے یا جے غلط بݨائے تے تیݙی تصویر ہی نہ بݨیندے۔